أرئست زينام أبي السودان معقوبي سدتنيات تجارو عمره كباه زقات أم حدقة برا حوي خبير قدرات كم زبط صحوت حبيروم بيت صحفت كاثوليكاويت بيت كريستيان كتما عدقرات هاب استدالو وددر فلي فتران نقداو حسابن زحشة سراح نزقربو سسان حدن من عسي مبقسن متناخرن سراح زخون جنزباو شلمات كم زبركتت تحبير لهم كاب زلنا يو حدقه هلونا نخنوص كمتي يابس انت تاوخنا زرعنا يو حدنة انتنكارن حزوون زيادة بمتنخار مكلاس كم زدلي تحبيروم سلامت أنا هبلنا رح ندعو لكم صخوركم تخطاطلتي تلفزيون دمس أنا لك ساعات شدوشن فرقان خوينو نس ساعات ستوارد زيناتات حزنا لكم قريبنا من برهي سلاسي زيناتات بمقرب حبيركم الله سناي مكتتال كون لكم تمنيم أب السودان معقوي سدتنيات تجارو عمراخوا زقات أما حادقة بارع حوي خبير قدرات كم زبصحة تحبيروم تمالي عصرت ميازيا خلت تشحن عصرت شمونتن عام تمرت أب السودان تجارو سدتنيات تابستع أول معسكر عمراخوا زقات أما حادقة بارع حويم لعلي عصرت أربعة جزاء مسألة أبايت نورة ملو بملو كم زعنون قدات ندوت حبيروم اتحدقا بارع من كاليو زاقيد كم زي تفلتن عبي مصراي كم زركبن في الفلاتنا ندوة زحبر خوينهم بتحدقا خبير خسارة كم زبصحة قليسهم أبت مأخل معقوبي ترقاقا من حدقا بارع حون ناقات مزمز انتخون سدتن يتات تجارو حزي عبي خبيت سقاين مكران كم زركبو زلاق مفتحيس أقامهم دمه نابي مربتهم مملاس كم زخونة حبيرهم بيت صحفت كاثوليكاويت بيت كريستيان كتما عدقرات بستدالو وددر فلي فترة نقداو حسابن زحشة سراح زنزقربو سسان حدن من عسيم مبقسي متناخرن سراح نجنزباو شلمات أبركتام حلافي بيت صحفت كاثوليكاويت بيت كريستيان عدقرات بابرها حاوس كابتكال جبار سناي ماستر كارد فاونديشن بيونيسيف بيلوز توهاب زحجز أب وشتي سلست عامات أب حمشت زواتات عسران خلتن ورداتات تجرايم أب خلت ورداتات عفارن لعل 14 من أساس أنا كرخو الدحري تلميته تحيزي سراح كم زلوا جليسهم أب بيت صحفات كاثوليكاويت بيت كريستيان عدقرات بعلم يا بروجرام سراح عدل فترة بكع من أسي أي تجبر سلاسي جبر زابير أدميهم كاب عصر تحمشته كساب عسران تشعتن زخونو من أسي ناب تمرتي كملسون لعل 18 عامت نزخون دما أدلاي دقف بمقبار أدل سراح كرخبو سراح بروغرامي لهم زسراح بروغرامي لهم أتي بروجكت تاب زحقوفن ورداتات بسنكي جنسايد أو خينات سراحتهم زعنوهم وأن تحدش فترة سراح خوينهم جندما بحسرات فاينانس تطوي لهم زصنحو من عسيم ناب وددر قربو كم استقبل زغلصو أي تقبل سلاسيم كاب خلت 200 سسان توادرتي بتي روحي مسارات سسان حدن من أسي تعويتهم نحر حدهم 450 شحبر مبقسي زخونهم كابيتال بشلمات ملكع كمز تبركة لهم تزاريبهم مختل حلافي بيت صحفات زفرق الطباتا كتما ايت ألما في السوح ابتا كتما من رباح درهوت مفراي سامنا سولار قدن سفيتنا الباسات خالقو تستوافرو استات خلتم 209 خلتن من اسي كم زلون كابزي توم 36 من اسي نابود الدر قريبهم عسرا دمان شلمات كم زيت حريو أرديهم تعودتي من عسيب وغنهم نستقبر اللهم التوابع شلمات مسجينهم قصال سرحتهم برتعم بمسرح ببركة جرز قبر وددرون تعودتي كم زخونو بعرس امنت قاليس أميم كاب زلنا يحدق هلونا نخنوص كمتي أبز انت تاوخنا تزرعنا يحدنتن تنكارن حزون زيادة بمتنخار مكلاس كم زدلي تحبير لهم زرع جورا خيدان
ህዝብ ትግራይ በብመዋዕሉ ምእንቲ ህልውንኡ ረዚን መስዋዕቲ እናኸፈለ ከም ዝመፀ ኣባላት ሰራዊት ኣርሚ 26 ገሊፆም ነዚ ድማ ኣብቲ ናይ ዝሓለፈ ፅንተታዊ ኩናት ህዝቢ ከም ህዝቢ ብፍላይ ድማ መንእሰይ ትግራይ ከቢድ መስዋዕቲ ከፊሉ ህልውንኡ ከም ዘረጋገፀ መርኣየ እዩ ኢሎም ፍልይ ዝበለ እዩ ብስኡ በፍፁም ብቃላት እውን ትገልፆ ዘይትኽእል ጅግንነት ይሓሊፉና ንትግራይ ታሕታ እንኳ ህይወት መተካእታ ዘየላ ህይወት ብዘይስዕና ሃበፀን መንእሰይ ዘለናና እናዙ ክሳዕቲ ህዝብና ናብ መረቦቱ ክሳዕ ዝምለስ ዝተለመደ ጅግንነቱ ሳዕ መጨረሻ ንኽመፅእ ዘላው ዕፅዋን ክባል ንህዝቢ ትግራይ ልምንፃት ኩሉ የማን ፀጋም ኸቲቱ ዝመፀ ፀላኢ ልኡ ምንም ሓንቲ መዓልቲ እንተይ ሰልጠነ ክላሽ አልዒሉ ኣብ ማእኸል ትግራይ ተሓምሽሹ ክቐሪ ልገበረ መንእሰ ትግራይ ኣብ ልዕሊ ትግራይ ጀኖሳይድ ተፈጸመ ምዃኑ ማንም ዝፈልጦ እዩ እቲ ህዝቢ እዚ መንእሰይ ዝፍላይ ትልምዲ ዘለዎ እስካዕ ሕዚ ህዝቢ ትግራይ ንፀላኢ ክወርድ ኸይዶ ይፈልጥና ዝኾነ ታሪኽ እውን ኣብ መረበትና ንሃለና ግን መፅኦም ንኽወርና ንዝበሉ ብዘይ ምንም ደወል ህዝቢ ትግራይ ይኹን መንእሰይ ብምሉእ ትግራይ ኣብ ሓደ ዓሲሉ ከም ንህቢ ሞኪቱ እቲ መኸተ ክንሪኦ ከለና መግለፂ ቃላት የብሉን ብርግፅ ማለት እዩ ሕዚ እውን ዳግም ኣብ ናይ ህልውና ሓደጋ ኣለና ዝበሉ እዞም ኣባላት ሰራዊት ትግራይ ካብቲ ኣትናዮ ዘለና ሓደጋ ህልውናና ክንወፅእ ከም ህዝብን መንግስትን ተዋዲድካ ምስራሕ የድሊ ክብሉ ፀዊዖም ሕዝና እውን ሓድነት ስለ ዝነበረና ኢና ውፅኡ ጥንካረ ዝበፅሕናና እቲ ዝተለመደ ጥንካረና ንሱ ኣቐፂልና ክንኸይድ ከም ዘለና ንግላዊ ፀገሞም ንግዚኡ ተሸሸኢሎም ናብ ህዝቢ ተዝርኡ ቢያንስ ናይ ስልጣን ሽሚያ ስለ ይረአ ስለ ዘሎ ቀዳምነት ንህዝቢ ናይ ህዝቢ ፀገም ክፈትሖም ዘለዎ ስልጣን ድሕሪ እዩ ሓድነቱ ኣስጢሙ ሓምቲ ናይ ቀደም ፀኒዑ ክቃለስ ትፀልማት ክንጋልሆ እዩ እየ ኣነ መልእኽተይ ክሕልፍ ልኽእል ሕዚ እውን ኣብ ተወሰነ ንእሽተይ ዝረኣይ ዘሎ ኣብ ስልጣን ሽምያ ይኹን ኣብ ናብ ዕሽሽ ንምባል ተርእዮታት ኣለዩ ናብ ምግብማዕ ተርእዮታት ኣለዩ ሕዚ እውን ጥቕሚ ካብ ህዝቢ ቀዳምነት ንህዝቢ ሂብካ ዝስራሕ ዘሎ ምንም ዞም ቀይሕ መስመርና ዝኾኑ ቁፅሪ ሓደ ህዝብና ናብ ቦቱ ምምላስን ግዛኣታዊ መሬት ቅድሚ 2013 ናብ ዝነበሮ ምምላስን ቀዳምነት ሂቦም ናይ ህዝቢ ትግራይ ቀዳምነት ሂቦም እቲ ናይ ጎኒ እቲ ናይ ግሊ ጥቕሚ ንድሕሪት ሰሪዖም ሓደ ኮይኖም እቲ ናይ ቀድሚት ኣጀንዳ ሒዞም ንቐድሚት ክሓስቡ ህዝቢ ሓድነት ከጠናኽሩ የለዎ ንህላወ ትግራይን ህዝቢ ትግራይን ዋልታ ዝኾነ መንእሰይ ትግራይ ናብ ዘይሕጋዊ ስደት ይሳጣሕ ከም ዘሎ ዝገለጹ እዞም ኣባላት ሰራዊት ትግራይ መንእሰይ ኣብ ዓዱ ሰሪሑ ክልወጠሉ ዝኽእል ዕድል ክፍጠረሉ ይግባእ ኢሎም ስደት ከመማረፂ ኮይኑ ይፈልጥን እንዴ ግን ከዓ ተስፋ ዘይብሉ መንእሰይ ራእይ ዘይብሉ መንእሰይ ከም ሓደ መማረፂ ገይሩ ይወስድ ኣሎ እሱ ትኽክል ኣይኮነን ግን ትኾኑ ፀገም ዝመፅእ ዘሎ ካብ ኣመራርሓና ዝፈጠርዎ ክፍተት እዩ ስራሕ ዕድል ዘይምፍጠር ማእገርና ቀዳምነት ኢና እንትመልሰይ ኣብ ልምዓት ተሳታፊ ኣብ ተጠቃምነት ተሳታፊ ንገብረሉ ኸይድታት ብዝበለፀ ጠንክርና ክንከፋፈል ዘለና ጉዳይ መስሉ ይስምዓኒ ዘይሕጋዊ ስደት መፍትሒ ፀገም ኣይኮነን ምክንያቱም ትመንእሰ ብልተፈላለየ ካብቲ ዘይሕጋዊ ስደት ከልኪልካ ኣብ ዓዲ ብደንቢ ናይ ልቃሕቲ ኣስፊሕካ ብደንቢ ክሰርሕ ካብ ኣመራርሓ ሰራዊት ትግራይ ሓደ ዝኾነ ተጋዳላይ ገብረስላሴ ወልዱ ወዲ ምፅላል ብወገኑ መንእሰይ ትግራይ ዝፈፀሞ ጅግንነት ልዑል ክብሪ ከም ዘለዎ ብምሕባር ተስፋ መንእሰይ ዘለምልሙ ስራሕቲ ክስርሑ ከም ዝግባእ ገሊጹ መንእሰይ ክታለል የብሉን ህዝብና ክታለል የብሉን ዕላምኡን ተስጢሙ ዘይፍታሕ ዘይስገር ፀገም የለን ፅባሕ ክሰግሮ ኢና ፅባሕ ዘይወግሕ ነገር ዝመስል ነገር ቅድሚ ሒዙ ኮነ ነይሩ ዘይወግሕ ዝመስል ነበረ ወጊሑ ኮዩ ደቁ ናብ ዝተፈላለየ መንገዲ ኸይኸድ ደቁ ክእምን ክኽእል ኣለዎ መራሕቲ ሃይማኖት እውን ኣብዚ ነገር ክሰብኩ ኣለዎ ስለዚ እዚ ናይ ኩሉ ዋኒን እዩ ናይ ሓደ ክልተ ዘይኮነስ ናይ ኩሉ ህዝብና ዋኒን እዩ
نبركت زبلو عمتات أبو ومبر ማእኸላይ ኮሚሽን ቁጽጽር ውድብ ሕወሓት ኮይኑ ዝሰርሐ ተጋዳላይ ተኽለ ብርሃን ኣርኣያም ካብዚ ዓመት ብመስዋእቲ ተፈልዩም ዕድመ ልክዑ ኣብ ቃልሲ ዝነበረ ተጋዳላይ ተኽለ ብርሃን ኣርኣያ ትማሊ 10 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት ካብዚ ዓለም ብመስዋእቲ ዝተፈልየ ኮይኖም ኣብ ዕድመ ቃልሱ ካብቶም በላሕትን ህዝቢ ዝፈትዎም ዝበሃሉ خفلي هزبي تقارل تحوحات حدا من بارو تقالستو قليصم سنة سرعات قبر تقارل تخلى برهان أرأيها لومي سنبت 10 حدا ميازيا خلت تشحن 10 شمونتن عامة مرات مقالستون فتوتون أبز ترخبلو أب مقابر هربنياتات التقراي كاتدرال بيت كريستيان دا جبريل مقاله تفتسيم اللوم في الموندستانتي سنة سرعات تخطاتيلو كمزس أبدما أواردو اللوم ተጋዳላይ ተኽለ ብርሃን ኣርኣያ ኣብ ከተማ ዓድዋ ብ1948 ዓመተ ምህረት ተወሊዱ ኣብ ከተማ ዓድዋ ኣብ መፋረቕ 1968 ዓመተ ምህረት ተምሃራይ ንሃለወ ጀሚሩ ኣባል ስርዒት ተጋድሎ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ከም ዝነበረ ካብ ወርሒ ሚያዝያ 1970 ዓመተ ምህረት ጀሚሩ ድማ ናብ ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ዝተጸንበረ ጅግና ተጋዳላይ ከም ዝነበረ ነበራት መቃልስቱን ብጾትን ይገልጹ ካብ ተጋዳላይ ላም ዓንት ክሳብ ለሙይ ምንም ኣርፍ ኸይር ኸበይ ماتي بطعم زحزن هني 7 تقاريلو حيل 5 زبال حيلو من رأيه قالت نيرو تخلى برهان ما انت حزبي ناي حزب علامات نمعوات ያው ናብራ ህዝቢ ዕላማ ከቃለሰልኒ ኢሉ ናብ ሜዳ ሙራድ ካብ ጀምር ተሪር ተጋዳላዩ ተቃላሳይ እዩ ስለዚ ናይ ተጋዳላይ ተኽለ ብርሃን ናይ ሰለስቲኦም ምዕራፋት ሃርበኛይ ኣብ እዋን ንእስነት ብሩክት ዝበሉ ከበድቲ ኣካላዊ መጉዳእቲ ዝበፅሑ እንትኾን ኣብ ክፍሊ ህዝቢ እውን ውፅኢታዊ ስራሕ ዝሰርሐ ከም ዝኾነ ድማ እቶም ነባራት መቃልስቱ ድሕሪ ምግላፅ ንብርክት ዝበሉ ዓመታት እውን ኣቦ ወንበር ማእኸላይ ኮሚሽን ቁፅፅር ውድብ ሕወሓት ኮይኑ ኣገልግል ይክብሉ እውን ሓቢሮም ሓር ምስተወቅዐ ኣብ 71 መወዳእታ ናብ ናይ ህዝቢ ስራሕቲ እዩ ተመድዩ ኣብ ምትክላት ናይ ውድቡ ፀኒሑ ዝኸይድ ሰብ እዩ ነይሩ ዛና ዓዴት ንዓዴር እንዳ ማርያም እዩ ብፍላይ ከኣነ እንዳ ማርያም እዩ ተቢሉ ነይሩ ኣብኡ ናይ ተኽለ ብርሃን ዝነበሮ ተራ ህዝቢ ቃለስ ጠንኪሩ ክኸይደ ምግባር ዓብዪ ዝተዋፅኦ እዩ ናይ ህዝቢ ክፍሊ ስራሕቲ ኩሎም ተረዲኡ ንህዝቢ ኣብ ምምራሕ ሩኡይ ተራ ነይሩ ኣብቶም ክብድ ዝበሉ ከባብታት እውን እዩ ዝምደብ ነይሩ ካብኣቶም ሓደ ዋላ ቋንቋ ይኽእል ክሻብ ናብ ዓፋር እውን ተመዲቡ ክፍሊ ህዝቢ ኮይኑ ውድቦ ብዝዋፈረቶ እናተዋፈረ እናተጋደለ ዝመፀ እዩ በብደረጃኡ ድማ ካብ ዝተፈላለዩ ደረጃ ብርክታት መሪሕነት ካብ ታሕቲ ጀሚሩ ኣብ ዝተፈላለዩ ብርክታት መሪሕነት ናይቲ ውድብ ማእኸላይ ኮሚቴ ማእኸላይ ኮሚሽን ቁፅፅር ኣቦ ወንበር ሕወሓት ኮይኑ ካብ ዝጅምር ክሻብ ዕድመ ቃልሱ ጠንካራ ተጋዳላይ ነይሩ ተጋዳላይ ተኽለ ብርሃን ኣርኣያ ፍትሓዊ ቁኑዕ ውፍይ ካብ ምርገፂ እውን ዘይነቕነ ከም ዝኾነ እውን ዝገለጹ እቶም ነባራት መቃልስቱ ምንኣስ ሓው ተጋዳላይ ተኽለ ብርሃን ኣርኣያ ዶክተር ክንፈ ኣርኣያ ተጋዳላይ ተኽለ ብርሃን ንስድራ ቤቱ ምስጉን ፍትውን ንደቁ ድማ ኣዝዩ ዝፍቶ ከም ዝኾነ ገሊፆም ኣብቲ ምምሕዳር ዘካይዶ ዝነበረ ፍትሓዊ ቅንዕና ብተማልኦ መንገዲ እዩ ዝቃልስ ነይሩ ካብዚ ተወጊሱ እቲ ህዝቢ ምስ ውድብ ክተሓቋቆ ፀላኢ ካብ ናብቲ ከባቢ ክመፁ ተለካ ኣነ ገና ከይመፀ ክከላኸሉ ዝኽእሉ ወየንቲ ክዓጥቁ እቲ ህዝቢ ከዓ ንምሰላማዊ ዝኾነ መንገዲ ቃልሱን ልምዓታዊ ስራሕትን ከካይድ ይገብር ነይሩ ልክዕ ተኽለ ብርሃን ብዙሕ ንባዕሉ ተይሓለፈሉ እዚ ዝበሃል ዘየጥረየ ሙሉእ ፍልጠቱ ጉልበቱ ጊዜኡ ኣብ ህዝቢ ዘሕለፈ ተጋዳላይ ከምቶም ካልኦት ዝለዓለ ሓላፍነት ነይሩ ትግራይ ክምሃር ከለኹ ገዛ ክራይ ተፀጊመ ኣብ ከፍቲ ዩኒቨርሲቲ ተፅሒፈ ደብዳቤታት ንስኹም ሃገር ዕረፍቲ ክሕግዙኒ ይምክሩ ነይሮም ገዛ ንረክብ
أنا وين خمسات مجالات بين يبدون political sign اللي ودي أمسك ما يصير تحريك قوامه يدق فلو يتسوون sign خير يتسوي فتاوي دكو فتاوي يتازلته تقدر تخلى برهنا رأبينا مع العدميو أبي هزباق قال سزحلف تقدر لا يزبلو تم مقالستم نملا سدرا بيتن مقالستن دمه صنعت تمني مرلو تعمل مسجون زخون تقدر لا إنه مجوهرو استعمال هزبوس فتوى كنا تحاولنتن كوميتمنت نزلوا تقدر لا إيميل سدرا سواتن محاستن نقولهم صنعت يابو منقسته سماي نوال ما منقسته سماي كوارسو بمسؤاتي تقرأ لا يتخلى برهان رأي حزن كم استسمع بريزيدنت جزيام محدار التقرأي جنرال تادس ورد قليصهم حلفت هو تقرأ لا يتخلى برهان رأي عن تنسمع مرير حزن الناتسمع أن يوزبلو جنرال تادسم تقرأ لا يتخلى برهان جقنا تقلاسي مكالاسي عدم لكعو هوتو نهزب زوفيم أبز توافر اللق آلسي بسرعات بحران استقادله نزأمن اللعلامة كساب مودعتا تأويلو استقالس الجقنام تقادا لاي نيرو كبلو دما قليصهم تقادا لاي تخلو برهان ولك أو ربحان هيوتن انت شنفو نبعلو انت حقوسم نزأمن اللعلامان نهزب تقراين كم شمع مخيخو زحلفة تمثاليت تقادا لاي نتيو كبلوون بريزيدنت ليتنال جنرال تادس ورده وسيقوم قليصهم كاب تلفزيون دمت أنا الساعة استوارد زينات تابع مكتتال تركب زخوركم تخطاتلتنا حزر ماز أبصوات سبورت قرب له جزء أير بس إحنا لنا مساحتنا محمد نقص مصطفى كقصة اليوم منبر أمسكينة سلام تعني هذا تاع سبورت إذا ساعات حيزة قريبة له ببزل له مو سنة يتمنيم أما بالعسران شمون تسمون قدمات CBE بريمير ليج إثيوبيا تمالي أبستخايد قدمات غانتا مغلسو عندرتا إلون والوالو ينفرس عدقرات عاوت أمزكيبن غانتا مغلسو عندرتا مس فاسيل أبزا كيدتو تواتا مغلسو عندرتا سلسن بادو بزخونو تيتيا تعويتا زلام مغلسو عندرتا تعويتا كتوت بونا علي أمبل 55 كمون 57 مليون ولدي دما حنتي أمبل 59 دي بزوت أروان شتسات شم أبنايت مال تواتا غانتا مغلسو عندرتا أوشتي 4 دقائق دما سلسة شتوت يرايام 29 تحيزا دما مبل 19 درجة أب حدقة مرات تركب كاب عسران شمون تنقد مادما شدشت عوت أسرت حد معره أسرت حدق زي دما سعرت أمزكي بأم والوالو ينفرس عدقرات مس إثيوبيا نقدبان كابزنا ورد واتا دما والوالو ينفرس عدقرات كلتن بارو تعويتا نتقانت قبر مدهن أمبل 3 شمونتن فريو سلمون أمبل 9 دمورو سلسة بزقط أروان شتات شم والوالو ينفرس عدقرات بسلاسان كلتا نتبي أما بالعسرت روعة درجات سريعة تركب كاو إسران شمونتن قدمات شوعة عوت عسرت حدا معره عسرت جزيد ما سعرت أمزكيبا سوني مالتون صباح مدرجنة شراء مسولايتها ديشا أب حواسا ساعة عسرتها صوات انك كايدين مدرجنة شراء بعسران شو عن تنتبي أما بالعسرت شمونت درجات تركب شدش تعوت عسرت حدا معره عسرت سعر الدماء أمزجيوا تركب سيداما بونا نتليك ب50 حدا نتيم قداميت كوينا ندامر حتيام أتليت بنيام محاري تمالي أب سبين أب استقايد وددر غيا
ዓወት ኣመዝጊቦም ትማሊ ኣብ ስፔን ላርዶ ብክልቲኡ ጾታ ኣብ ዝተኻየደ ውድድር ጉያ 10 ኪሎ ሜትር ውድድር ብደቂ ተባዕትዮ ቢንያም መሓሪ ወዲ 19 ዓመት ብ26 ደ ከምኡውን 55 ሰከንድ ነቲ ውድድር ብምዛም ድማ ቀዳማይ ኮይኑ ተዓዊተሎም ሓጎስ ኢዮብ ካልኣይ ደረጃ ሊናርድ ካብ ዓባይ ብሪታንያ ድማ ሳልሳይ ደረጃ ብምሓዝ ውድድራቶም ዛዚሞም ደቂ ኣንስትዮ ድማ ተወላዲት ስሎቬንያ ክላራ ሉካን ቀዳሚት ኮይና ተዓዊታ أمبل 33 سومن قطمات بريمير ليج إنجليز تمالي مانشستر يونايتد كاميدا أوت أي عوت أمزجيوام أب ستانفورد بريدج